باب 31. خدا خو قوم خوراک دهه. چند وقت که بگذشته بنی اسرائیل خورد و خوراک تومام بسته و همه تن موسا و هارون جلو شکایت بکنید و بگفتید چرا آمالا بابا دیستانم که چی بیشتری بمیریم. خداوند موسی بگفته من بنی اسرائیل گله و شکایت بیشتر بستم و شنه بگو قربدم گوشت خوریدی و صبح سر هر قدر که نان بخواید شما را فدم و وقت فهمیدی که من شمی خداییسم. قروبدم ایت عالمه وشوم پر بزیدی بمویدی اردوگاه زمین سیاه بکدیدی. صبح سر ایاز اردوگاه دورور بمیشته. وقتی او ایاز بخار بسته نازک چیزانی ورف دانیان منستن سهرا میان زمین سر بمنسته. اسرائیلیان او خوراک منا نام بنایدی. منا گشنیز دانیان منستن بکی اصلی کلوچ مزه داشتی. بنی اسرائیل 40 سال تمام من نخوردیدی، یعنی تا او زماد کی کنعان مرز فرسید.